توحید اول الواجب و آخر توحید چھ گڈنک واجب تہ تو اور آخری واجب کم تہ اور توے چھ ونان محمد ابن عبد الوهاب رحمۃ اللہ علیہ ونان چھ اہم اکھ چھ نفر یس ونان چھ التوحید قد فهمنا چھ رپت ونان است کن سات مسجد مز اے مکہ اس کلاس پر مولوی صاحب توحید یوت ونی آو سمجھ ہو من ذہب بدل کی چھ ونان کن سات رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس تروہن ورین توحید سی دعوت شروع تہ کورک توحید سی اور اختتام تہ یم دنیا مز درائی تہ امہ سات تہ اس توحیدی ونان اور درمیانس مز کیا اس ونان توحید اسے توحید ایشو گڈنک واجب تہ اکس انسانس اور آخری واجب یم دنیا مز نیران نیران تہ گژھ امس کیا گژھن توحید سی پٹھ خاتمہ گژھن اگر نہ توحیدس پٹھ خاتمہ گو امس تن عملن ہند انبار کورمت امس چھن ات کہین تہ حیثیت اللہ تعالیٰ بنائے ات بڑ ون گھر اس پٹھ اللہ تعالیٰ فرمان چھ قرآنس مز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کور تہ کن تہ وحی اور تہ بوٹھ من پیغمبرن کن تہ کر اس وحی لئن اشرکت لیحبطن عملک اگر حض تہ شرک کرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرہن شرک نہ تم بالکل تمہن رب سن طرف حفاظت باقی پیغمبرن کرام کرہن شرک نہ مگر رب اس سمجھان خطر ونان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کور تہ کن تہ وحی اور تہ بوٹھ پیغمبر اس تمن کن تہ کر وحی اگر حض تہ شرک کرو لیحبطن عملک ضرور بہ ضرور گھن تم سارے عمل برباد وہ شاید کنس حیثیت بیس سے کنس تس عمل اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمل کر سن عمل چھ کہین حیثیت تھوان لیکن رب اس کھوچن خطر کمس کر خطاب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اگر حض بفرض محال تہ شروع کرو تہذ عمل تہ روز نت موجود توحید کوتاہ اہم اور شرک کوتاہ ڈینجرس شرک کوتاہ خطرناک امس سے تمام عمل کیا گھان بالکل وڑونی گرد بنان اس لیے کنس ہندس تحجدس کنس ہند نفلی روزن کنس ہندس عبادتس کنس ہند ڈیکس داغ لوگمت امس عبادت کر کر ات چھ کہین تہ اعتبار ایتس کالس نہ امس عبادت عمارت کت پہ آس توحیدس پہ مبنی نتہ سوئی مثال یس سورہ توبہ مز اللہ تعالیٰ فرمان یم منافق آسان تم پن عمارت کران تعمیر کت پہ سکھ پہ یوتاہ تم پوتس کیا کرن یوتاہ تم ہیری پوہر کھالن تیوتاہ کیا گھی تیوتاہ گھی یہ کمزور کن مضبوط تیوتاہ گھی یہ کمزور اور یہ سکھ مزے اور پہ پتہ اس گو یہ مشرق آسان اس توحیدس پہ عمل کر کہین تہ توحید آس نمس کہین یہ کرتن خبر کتا عبادت یہ پن عمارت کت پہ بنانا سکھ پہ اور امس بنائے اللہ تعالیٰ ات بڑی گرد ات دین اللہ تعالیٰ کہین اجر یوتھ اس گڈنیت کرو کت اس مطلب ایمانس متعلق کرو کت ایمانس کچھ ارکان شے چھنا شے ارکان تمو مز کیا گڈنک رکن اللہ تعالیٰ پہ ایمان اور اللہ تعالیٰ پہ ایمان تک مز اخ چیز یعنی امس گھس کیا آن یہ گھس اللہ تعالیٰ کن آن مانا چھنا اتھ گھس امس آن رب اتھ گھس امس ایمان آن کہ اللہ تعالیٰ یت کائنات بنا وول رب العالمین اور دم بی گھس یہ مان اللہ تعالیٰ پہ کن عبادت مز یعنی رب آنس مز معبود حقیقی آنس مز ناون تو صفاتن مز ات کن ماننس کیا دپان توحید ات کن ماننس کیا ونان توحید گو سون کلمہ کلمہ توحید پران لا الہ الا اللہ ونان کہین تہ معبود حقیقی سوائے اللہ تعالیٰ اخ کتاب سے سہ بہت پرن اکیزے تک ناؤ التوحید المیسر آسان توحید تک مجھے تم لوکھمت سمجھا سہ ان خطر لکٹن بچن خطر تک مجھے لکھت اگر ہسا ونو کہ اس زن ونو ما خرج احد ونو کہین نسا درو مسجد مز نسا درو نبر کہین تہ اس کر نفی یعنی اس کور نبر نیرنس کیا کور اس کور انکار اس کور نبر درو کہین تہ پتہ ونو اس الا حامد سوائے کس حامد گو اس لیے اس کور باقین تمام ان کی باقی درو کہین نبر سوائے کس درو حامد گو اس لیے ات اس ونان عربی یس مز اس کور یہ نبر نیر خاص کمس خطر حامدس خطر ات ونو اس عربی یس مز توحید سمجھ یوان یل اس ونان رب سن توحید مہ دن سا مطلب کیا چھ اس ونان کہین تہ عبادت لائق کنسے شعبہ نہ عبادت سوائے کمس شعبہ سا ہر کن قسم چ عبادت شعبہ صرف اللہ تعالیٰ یہ توحید یت کن تمام پیغمبرن کرام دعوت دس اور ات کن دس دعوت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور اس وچان کہ توحید یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ ہس مز نا تمو کم سی کر دعوت شروع تمو ون قولوا لا الہ الا اللہ ونو لا الہ الا اللہ تفلحوا تو گیسو کیا کامیاب اسے تمو کیا ون ونو لا الہ الا اللہ تو کیا گیسو کامیاب سب سے مان کیا ون ونو لا الہ الا اللہ یعنی قولوا مطلب کیا گو قل کیا گو بولو
ؤنو صلى الله عليه وسلم لكن عربي كم مشرك اسنا تمن طور في تمن اونون كه اجعل الالهه الها واحده ايش تمام معبودان عباد لن ونن تري وقت بنيون اكو معبود تمن طور في كي نيشن من يوت كي قد شات مطيبك يا گزارين زندگي او سمجھ گو رسول الله صلى الله عليه وسلم قر دعوت كم شروع توحيد ذكرنا بات الله استسيم دنيا مز نير نو وقت و رسول الله صلى الله عليه وسلم الله يعني رسول الله صلى الله عليه وسلم قد عمر مبارك كوتا استمن throughout very seri vanan chana aur halaki ashid manan ki in paigambaran ikram che tin jism im chana mubarak jism tin che zaminas hawala amit karne tin chana it pad baqan in jism hakan saidat lekin allah taala agar yes kan shun jism thai maujood it pad firaun sun jism thon maujood firaun sun neko karna far ko kan shun jism qabr mas it pad rozun ishan im sun neko kar asan jism jani asan lekin paigambaran che guarantee ki tin jism mubarak kya che zaminas amit hawal karne اور اس وانا کی پیغمبر چ برزخی طور پر کیا زندہ تمن چ سو زندگی یوس یہ دنیاوی زندگی نش تھز بڑ زندگی چ یہ دنیاوی زندگی چن تک نش کا ہے یہ تاوان لیکن سری چ وانا کی تمن کو تا عمر مبارک اس تروہٹ وی ویل ون اس تروہٹ وری عمر کا پٹ چ گسان ایت پٹ اخ انسان زیبی اور پتہ یہ ساتھ یہ دنیا مس انتقال کرے وہ سری چ اس مانان یہ عمر مبارک ونی تروہٹ وری اس مانان سری کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دنیا مس انتقال کرمت لیکن ول الاخرہ خیر لک من ال یس یہ واجی زندگی چھ سہ چھ تہ خاطر یہ بھی زندگی کھت بہتر یا چھ بیا ترجم تہ ہر ین وول وقت چھ تہ خاطر پتہ می وقت کھت کہ زیادہ زیادہ بہتر کہ زراب اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن درجات مز ہر دو کہ ہر چھ حس مز بلندی عطا کر بس یہ محمد صلی اللہ علیہ وسلم یم ساتھ یم دنیا مز نیر نو وقت کھت لاسٹ کیا فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو لعن اللہ الیہود والنصارى لعنت اس یہود انت نصارى اتخذوا قبور انبيائهم مساجد تمو بنا انبيائهم هز قبر سجدنا اتكاش شنا يعني شنا توحيد يعني شرك اس اي شرك والين اي كيا كرن كر لعنه رسول الله صلى الله عليه وسلم ورحمه ويل بيغم برون لعن الله اليهود والنصارى لعنه اسن الله تعالى اسن اليهود انت نصارى كاز وجه كاش تمو بنا انبيائهم هز قبر كيا بنا تمو سجدنا گو بيگين تكر رسول الله صلى الله عليه وسلم دعوت كم سيت توحيد سيت اور یم دنیا ہمز نیران نیران تکر خاصی پچھونا عائشہ رضی اللہ عنہ ونان چی یکاز فرما رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم موجب اس اس خسر یک تو کر زون میں اس قبر مبارک ستی چیز گو یم سات دعوت کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم شروع سکم سیت کرک شروع توحید سے اور یم دنیا ہمز یم سات تشریف نیو تم سات کا کر کر اشارہ توحید اس کو نے پورا توحید رڈ جو لازم رب اس بغیر کر زون باقی اس عبادت توش علماء کرام ونان ونان التوحید اول الواجب واخره توحید چھ گۄڈنیک واجب تہ اور آخری واجب کٲم تہ چھ اور توے چھ ونان محمد ابن عبدالوہاب رحمۃ اللہ علیہ ونان چھ احمق چھ سو نفر یس ونان چھ التوحید قد فہمنا چھ رپت ونان اس تہ کن ساتھ مسجد مز اے مکہ اس کالس پر مولوی صاحب توحید یوت ونی آو سمجھ ومن ذہ بدل کی چھ ونان کن ساتھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس تر وہن ورین توحید چھ دعوت شروع تہ کرک توحید سید اور اختتام تہ یم دنیا مز درائی تہ امہ ساتھ تہ اس توحید ونان اور درمیانس مز کیا اس بنا توحید اسے توحید ایشو گڈنک واجب تے اس انسانس اور اخری واجب یم دنیا مز نیران نیران تے گس کیا گسو توحید اس پر خاتم گس اگر نہ توحید اس پر خاتم گو امس تن عملن ہند انبار کرمت امس چن ات کو انتہا سیت اللہ تعالی بنائے ات بڑو وین گھر اور حافظ حکمی رحمتہ اللہ علیہ اس عرب کے علماء ہا مز حافظ اس نو حافظ اس گس نو حافظ حافظ ابن احمد الحکمی اس نو یہ شیطر وہ ہرو اسمس گزرے مطلق بہ قصور شیطر بہ شو شیطر اس وجہ اسمس چلا بہ کو تو ہر باسان شرا نہیں کہ اتمس کیا شریج کے صفے دے واقعی بہ شو شیطر اس وجہ اسمس چلا پتہ نہیں اس گاری کو لکھو ڈیٹا بھرت کیا ہر بون اخ وریزن وہ ساتری اس وجہ اسمس زیاد سے زیاد چلا کو اچ اسمس جو حافظ حکمی کے رحمہ اللہ گزرے اور تم چھ واری کتاب لکھمس اور تم اس اخ کتاب تھا شنا سلم الوصول سچ اكيد اس متلک سکی دا سلم الوصول تا تو چھ اخشار لکھن ونا سچ شار مزدیک پچ تہ مدت شرح تہ پانے کرم تا چھ ناو اس کے ناو دنگ شرح اس معارج القبول کس ناو معارج القبول سچ ترنجل در تا تو چھ لکھن اخشار ونا اول واجب علی الابید اول واجب علی الابید معرفه الرحمن بالتوحید ونا گڈن واجب ہس چھ بندس پٹ رحمان اس معرفت کرن حاصل توحید سان گڈنک واجب چھ یہ ہے اذ ہوا من کل الاوامر اعظم وہو نوعان
وهو نوعان أيام يفهم هناك هذه أساسه صار في حكمه ما شو صار يخط عظيم حكم كستوهيد حكم ور أساسه زقسم أي تمي شخصي سمجدار شو أي سمجدار شخص تزعم كتوهيد أسكاس قسم شو زقسم تاي كاس قسم شو تاشي بودن تاي كاس قسم شو ترا قسم بحرال تم زي قسم شو ترين مزبط تقسيم قو بحرال أدن كأون أي مكور يوهاي أس بيان شعر المزنا یعنی یہ اس عربن اسی خصوصیت تم اس شعر و شاعری واری زیادہ کران اور یہ تہ چھ اس مثال شیخ نور الدین ولی رحمۃ اللہ علیہ تمو تہ چھ اس کشرس مز کی شعر یتھ مز توحید دعوت چھ رسالت دعوت چھ تہ بیٹھ حافظ اقمی صاحبن تہ یہ ورمت کہ گڈنک واجب اول واجب علی العبید معرفۃ الرحمن بالتوحید گڈنک واجب بندس پٹ رحمان سز معرفت کرن حاصل اللہ تعالی سز جان کرن حاصل کت پٹ بالتوحید توحید ویل اس دعوت پن شروع کرو سکم سد شروع گس توحید توحید رسول اللہ صلی اللہ علیہ وسلم وسوس کس معاذ بن جبل سوس نہ یمن کن رضی اللہ عنہ کیا فرموس فرموس کی تشیگا سن کیا انک تعدی قوم من اهل الكتاب تشیگا سن اهل کتاب مزکس قوم اسنش ایکس جماعت اسنش فلیکن اول ما تدعوهم الیہ ان یوحد اللہ گڈ نک چیز یوکن تیمن بلاوا سگو یی کیتم گسن اللہ تعالی ہس کن مانے گڈ نک چیز یوکن تیمس بلاوا تیم کیا گسن مانے یہ ہے گنا توحید یعنی تم گسن صرف اکس اللہ تعالی سے عبادت کر سو دعوت چھ بالکل باطل دعوت سو چھ ناکار دعوت سو چھ بالکل فضول دعوت یس توحید اتھی ترویت بنی باسا کر یمن اسلاما کن چیزن مس کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیتی مبوس آئی نا تم کرنا تجس بد کری تی گسان تجس باقی شراب نوشی تی گسان تجس ظلم تی گسان تجس قتل تی گسان لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم کت پر کل شروع توحید کہ جلی کس انسانس ربس متعلق اکید گسنا راسخ تمس سدری پتہ ساری زندگی یہ لکھ شخص ربس بوٹ کے سرنڈر کرنا ربس بوٹ کن جکے سوچ پتہ کیا ہر کان باقی ساری باطل چیز ترائی سوچ پتہ سبان سمجھے ایوان اس لئے ہر کان سو دعوت اسنو توحید سے شروع گئی سے سو گشتن خبر کی جہ کامیاب تاد گشتن خبر کی جہ لکتا تمس شامل لیکن اسلام چی نظر مز شخص ناکام دعوت اسلام چی نظر مز کیا چھے توحید اس مز گئی سنو کمپرمائز اکید کس پیری توحید یا باقی اکید کی مسئلہ شو شو حافظ حکمی سو بنا ابن القیم رحمۃ اللہ علیہ شکر ایک جائے ذکر تو شنو پتہ صوفی شنو آسان صوفی صوفی ہے وچھو بوٹ ایسا آسان مثال کے طور پر حسن بصری رحمۃ اللہ علیہ فضل ابن عیاز رحمۃ اللہ علیہ ایتھے پٹ جنید بغدادی رحمۃ اللہ علیہ یا ایتھے پٹ باقی عبداللہ بن مبارک احمد بن حنبل ایم اس کیا ایم اس زاہد نفر ایم اس رب سے زیادہ زیادہ عبادت کرا اور دنیا ہس کن اس نیم زیادہ مائل کہیں تے اتے اس منا زہد یمن اس منا مسئلہ چھ زاہد اس چھ زہد دنیا نش بے رغبتی اختیار کرن لیکن پتہ یتھی وقت گزران گو ایم ہند پتہ شاگرد اس پتہ اسلام فہلو ات صاحب باطل فکر تے ات زہد اس پتہ رب اس متعلق اس منا چھ پتہ وحدت الوجود وحدت الشہود یتھی اس بند پتہ عبادت کران چھ پتہ رب اس ملت گسان یا رب اس ذات چھ پتہ امس جس جسمس مز حلول کران ہے وسان امس جسمس مز یہ گونا باطل عقیدت مز شامل یہ ہو باطل تصور آپ سمجھ اچھے سے رد کران نت اگر خود یہ ہوتا ہے نا کہ اس کی دنیا نش بے رغبتی اور آخرت کن ما ال گسن نہ تو اس پرواہ ٹھیک اسلام چھ اس تت کن دعوت دیوان کی دلس مز متھیو دنیا کو محبت کی پنن نظرن بوٹ کن تھیو سا کیا ہمیشہ آخرت کے آخرت مز گسو اس کامیاب گسی اور اس وشان کی صوفی مز اس یعنی صوفی سوس ونا کی سو سنا القرآن كله شرك سو سنا قرآن جو سوری شرقی شرق کیا سنا قرآن حسن شکر شیخ الاسلام تیمی اصل ذکر الفرقان اسم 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 قرآن شرق التوحید توحید حسن شو سینس فصوص اسم اسم کتاب شو فصوص الحکم ابن عربی اسم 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 توحید شو اتم اسم قرآن اسم اسم شو شرق نعوذ بالله من ذلك ابن القیم شو لیخان مدارج سالکین اسم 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 ان كل آية في القرآن فهي متضمنة للتوحيد وانا قران اسمس اخ اخ ايات توحيد سيد بريت اگر اس اخ اخ ايات وچنا قران اس تفن شو توحيد وانا كايزي سو شو توحيد اس كون توحيد اش گاوا اور توحيد اس كون بلاوا قران چكا اول پٹ اخر استان کیا شو قران بريت توحيد سيد وچو مو کت پٹ ہر ایت مس قل اعوذ برب الناس اس مس کیا شو توحيد سنتي کانت ایت نی تو تی قران اس کانت ایت نی تو تی تات مس کیا توحید کن پٹ ذکر ونا كيف بيت ونا قران اسمز شيات اما خبر عن الله واسماءه وصفاته وافعاله يا قران اسمز ذكر امس اش خبر دين رب اس متعلق رب سند ناون متعلق رب سند صفات متعلق رب كه كه شكران ايش توحيدي رب اس متعلق كان شيء اذا ذكر امس كان شو توحيد ونا يا شيء
فهو التوحيد العلمي يقول علمي توحيد يعني رب شيء سبحانه وتعالى زان كرناوان وإما دعوة إلى عبادته وحده يا القرآن اسمز إيه رب سنزيوت كريم سه عبادتي تكش توحيد اسكون دعوة اور بيتريو سبا كن هز عبادت أبا سامج أشي سنا التوحيد الإرادي يعني بن إرادة كريم سه بن عمل كريم سه إما أمر أو نهي وانا ناتش قرآن اسمز يا تو حكم آمد يكام كريم سه أو يكام مكريم كهين إيش التوحيد الحقوق يمكن كاش يتش مون رب سن توحيد باتش رب وانا يكريم يمكريم كهين كاش إيش التوحيد الحقوق كلاس توحيد مون باتش أبي كيم حقوق توحيد الرايتس شيء وريمش التوحيد اسمه كمل كرا يا تش قرآن اسمز آمد توحيد والين سيت كيا خير جنت جنت ذكر شنو عمود سو كيش سو توحيد والين هند بدل اور ياد شو عمود جهنم ذكر سو شو يم توحيد اس مخالفت كارن تي هند سزا كيش اسمج قران اس بچن يم چیز اس دي هو تاوي ون ابن القيم سبن قران سو ري توحيد سيت بيت كي من صوفيان عام سمج كي هند مون قران كان سجو بيت نعوذ بالله من ذلك شرك سي گو قران چو بس يتي سوره الفاتحه پڑ کو دندان سوره الناس استان چي توحيد تو تو سمجوا گو يش اس طرح فكر كي توحید چ اہمیت توحید چ گڈنک واجب تے اور آخری واجب تے اور توحید سی پٹھ سے تمام عملن ہس بنیاد یمس نے توحید آسے تمس کو ہنتے عمل چن قابل کو اس پر اللہ تعالی فرمان چ قران اس مز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کو توحید کنت وحی اور توحید بوٹ من پیغمبرن کنت کر اس وحی لا ان اشرکت لا یحبطن عملک اگر ہس توحید شرک کرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرہن شرک نا تمشی بالکل تم چرو سن طرف حفاظت باقی پیغمبرن کرام کرہن شرک نا مگر رب شو اس سمجھان خطر بنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کو توہی کنت وحی اور توہی بوٹ ہم پیغمبر اس تمند کنت کر وحی اگر ہس تو شرک کرو لا یحبطن عملک ضرور بو ضرور گسن تم سارے عمل برباد و شاید کنش ہے سیت بے ایسا کنش جس عمل اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمل کر سو ان عمل چن کہیں ہے سیت تھاوان لیکن رب شو اس کھوسنا نو خطر کمس کرن خطاب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اگر ہس بفرض محال توہی شرک کرو تو عمل تے روز نہ کوس موجود تافیر کی توحید کوتا اہم چھ اور شرک کوتا ڈینجرس چھ شرک کوتا خطرناک چھ امس چھ تمام عمل کیا گسان بالکل وڈو ونی کارت بنا اس لیے کشید اس تہجد اس کشید نفلی روزن کشید اس عبادت اس کشید ڈیکس داغ لوگ مت امس عبادت کر کر ات چھ کہن تے اعتبار اتس کالس نے امس عبادت اچ عمارت کٹ پٹ اچ توحید اس پٹ مبنی نچ سو مثال یہ سورہ توبہ اس مز اللہ تعالی فرماوان چھ یم منافق چھ اسن تم چھ پن عمارت کران تعمیر کٹ پٹ سکی پٹ یوتاہ تم پوتس کیا کر یوتاہ تم ہیری بہر کھالن تیوتاہ کیا گچھی تیوتاہ گچھی کمزور کن مضبوط تیوتاہ گچھی کمزور اور گچھی کی منزی اور پی پتہ ہوس کوئی مشرک چھ آسان اس توحید اس پر عمل کرنے کی ہند توحید اس نیمس کی ہند یہ کرتن خبر کزا عبادت یہ آسان پن عمارت کت پر بناما سکی پر اور امس بنائے اللہ تعالی تو بڑو بنی گرد دین اللہ تعالی کہن اجر تو اس سمجھ وان گوش لیے یہ تو اس بنا کی دعوت چ کت پر شروع کر توحید اور سمجھتے اللہ تعالی فرمایا فذکر انما انت مذکر لست علیہم مسیطر تو یہ کریو یاد دہنی تو شو یاد دہنی کر رہے تو نے سنی من داروغ بنا یہ تام سوزنا چاہے یہ بس اللہ تعالی توفیق اس ام جو تم سوی التوحید اسکن اشن باقی بے کا کمپرومائز چلنا اکید اسمس کیسے اکید سی اکید یہ شو بنیادی یہ بس پتہ سمس عمل انت اجر ملے اور یہ بس عمل قابل قبول چھ